أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الصلاة على الميت وتشييعه وحضور دفنه وكراهة اتباع النساء الجنائز. مانا بۇ مەيىتكە ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمگە ناماز ئوقۇساق، ئۇنىڭكى ھۆكمى ۋە ئۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. شۇنىڭدەك شۇ مەيىتنى تەشيىئ قىلىش، يەنى شەييەئە يۇشەييىئۇ تەشيىئ دېگەن، يەنى ئۇنى كېڭەيتىش، يەنى تارىتىش. ھەمدە مەيىتنىڭكى ئۆزىنى، خەۋىرىنىڭكى ئۆزىنى، مەن ئۆلۈپ كەتتى دەپ ئۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى كېڭەيتىدىغان گەپ. ۋاي پالان ئۆلۈپ كەتتى، ۋاي نامازغا كېلىڭلار دەپ. بۇنىڭكى ھۆكمى قانداق؟ ئۇنىڭدىن كېيىن مانا شۇ مەيىتنى دەپنە قىلىشقا ھازىر بولۇش. مانا مەيىتنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن دەپنە قىلىمىز، يەرگە كۆمىدىغان گەپ، قەبرىستانلىققا. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ھازىر بولغان بولسا بىر ئادەم، بۇنىڭغا قارىتا بۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى باب. ئەمدى مەيىتنىڭكى ئۆزىنى دەپنە قىلىشقا ھازىر بولغاندىن كېيىن بۇ ئاشۇ بولىدۇ دېگەن گەپ. ئەمدى تەشيىئ دېگەن، يەنى ئۇ مەيىت بولغان بولسا، مەيىت ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنى جىق ئادەم ئۇقتۇرۇپ، ئادەم جىق كەلتۈرۈش دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاياللارمۇ بولامدۇ دېسە، مانا ۋە ئاياللارنىڭكى ئەگىشىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر جىنازا نامازغا. يەنى بىر جىنازا، بىر ئۆيدە بىر ئادەم ۋاپات بولغان بولسا، مانا ئەتراپتىكى ئاياللار كېلىپ، ۋوي دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىش قىلدۇق، بۇ ئىشنى قىلدۇق دەپ، شۇ قەبرىستانلىققا بارغۇچە ئەگىشىپ بۇنداق قىلىش نېمە ئۇ؟ مەكرۇھ. نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئۇ پەقەت ئۆيدىچۇ قالىدۇ دەيدۇ. جەزمەن ئۆتۈپ كەتتى تەشيىئنىڭكى پەزىلىتى. يەنى ئاشۇ مېيىتقا مانا ئۇ سەكرات چۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ھازىر بولۇپ، ئۇنىڭدىن كېيىن نامازغا قاتنىشىپ، ئۇنىڭدىن كېيىن دەپنە قىلغان قەدەر مانا ئۇنىڭ قاتناشقان بولسا، بۇنىڭكى ساۋابى قانداق بولىدۇ؟ يۇقىرىدا بۇنىڭكى توغرىلىق ھەدىس نېمە قىلدى؟ ئۆتۈپ كەتتى. ئەمدى قالغان نېمىگە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى شاھىت بولسا، ئۇ ئادەم جىنازىغا شاھىت بوپتۇ. جىنازىغا شاھىت بولغان بولسا، ھەتتاكى ناماز ئوقۇلۇپتۇ شۇ جىنازىغا. ناماز ئوقۇلغان قەدەر شۇ جىنازىغا نېمە بوپتۇ؟ يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمگە ئۇ شاھىت بوپتۇ. ۋە مەسىلەن، سەكراتتىن تارتىپ ناماز ئوقۇپ كەتكەن قەدەر، يەنى نامازنى چۈشۈرگەن قەدەر، مانا ئۇ ئادەم ھازىر بولغان بولسا، مانا بۇ ئادەم ئۈچۈن باردۇر بىر قىرات ساۋابچۇ بار. ۋە بىر ئادەمكى ھازىر بولسا، ئۇ ئادەم شۇ جىنازىغا ھەتتاكى دەپنە قىلىنىپتۇ. مانا قەبرىستانلىققا ئاپىرىپ دەپنە قىلغان قەدەر بۇ ئادەم بىللە مېڭىپتۇ. ماڭغان بولسا، مانا بۇ ئادەم ئۈچۈن باردۇر، مانا ئىككى قىرات ساۋاب بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېيىلدى. ئەمدى بۇ ئەبۇ ھۇرەيرىدىن ئاڭلىغان مۇشۇ تابىئىنلاركە شاگىرتلىرى سوراپتۇ. سوراپ، «وما القيراط؟» دەپتۇ. قىرات دېگەن بۇ نېمە بۇ؟ ئەمدى قىراتنى نورمالدا بىلىدۇ. بۇ كىلو جىڭدىنمۇ تۆۋەن. 250 گرام مۇشۇنداق بىر جىڭلايدىغان، كەمچەللەيدىغان بىر نەرسە. كىچىك. بۇ يەردە بىر قىرات دېگەن كىچىك ساۋاب دېگەن گەپ بولىدۇ. ئىككى قىرات ئۇنى ئىككى بولدى دېگەن. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، قىرات دېگەن مانا مثل الجبلين العظيمين. ئىككى بۈيۈك تاغقا ئوخشايدۇ. ئىككى قىرات دېگەن، مانا بىر قىرات، ئىككى قىرات دەپتۇ. ئىككى قىرات دېگەن نېمە بولسا، بۈيۈك ئىككى تاغقا ئوخشايدۇ. يەنى بىر ئادەم ئاشۇ سەكراتى چۈشۈپ، ئۇ يەردە ھازىر بولۇپ، ئۇنى پۈتۈن ئىشلارنى قىلىشىپ، ئۇنىڭدىن كېيىن دەپنە قىلغان قەدەر ئۇ ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، ئەمدى بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرى زادى ئۇ ئۆلۈكنىڭ، ئۇ كىشىنىڭ ئۈستىگە ھەققى ئۇنى قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئادەم مانا ئاشۇنداق قاتناشقان بولسا، دېمەك، شۇ ئادەمگە يوغان ئىككى تاغنىڭكى ئۆزىنى، ئىككى تاغدەك ئاشۇنداق ماددىي بىر نەرسىنىڭكى ئۆزىنى مانا سەدىقە بەرسە، بۇنىڭكى ساۋابى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ ئادەمگە مۇشۇنداق ساۋاب بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ جىنازا نامىزىغا قاتنىشىپ، دەپنە قاتناشسا، مۇشۇنداق پەزىلىتى بولىدۇ دەيدۇ. بۇ بىنا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى ئەگەشسە ئۇ ئادەم، بىر، ئەگەشسە ئۇ ئادەم مۇسۇلمان ئادەمنىڭكى جىنازىغا نېمە قىپتۇ؟ ئەگىشىپتۇ. مانا ئەگىشىپتۇ، ئەگىشتە ئىمان ئېيتقانلىق جەھىتىدىن. يەنى، ما ئادەم مۇئمىن، مەن مۇئمىن. ئانداق بولغاندىكىن بۇ مېنىڭ ئىمانلىق قېرىنداشلىقىمىز يۈزىسىدىن مەن نېمە قىلاي بۇنىڭغا، بوپتۇ، ئاشۇ دەپنە قىلغان قەدەر مەن ئەگىشىپ، مەن بىر ئىشنى قىلىشىپ بېرەي دېگەن بولسا ۋە ھېسابنى كۈتۈپ، يەنى بۇنىڭكى قاتناشقانلارنىڭ ساۋابى ماڭا باشقا بىر ئادەم پۇل بېرىپ ئۇنداق قىلمايدۇ. بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا ماڭا ساۋاب بېرىدۇ. ماڭا ساۋاب بېرىپ، شۇنى مەن كۈتىمەن دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ، ئەگىشىپتۇ. ۋە كانە مەئەھۇ. ۋە بوپتۇ. مانا بۇ ئادەم شۇ مەيىت بىلەن بوپتۇ. بوپتۇ، ئەگىشكەندىن باشقا بىللە بولۇپ، پۈتۈن ئىشلار قىلىشىپ بوپتۇ. ھەتتاكى ناماز ئوقۇلۇپتۇ. مانا ئۇ مەيىتقا، جىنازىغا ۋە شۇ جىنازىنىڭكى دەپنىدىن مانا تۈگىتىلىپتۇ. يەنى دەپنە قىلىپ، ئاشۇ ئىشنى قىلىپ بوپتۇ. مۇشۇنىڭ قەدەر ئەگەشكەن بولسا، مانا جەزمەن بۇ ئادەم قايتىدۇ ئەجىردىن، ساۋابتىن ئىككى يوغان، يەنى ئىككى قىرات، ئەجىر بىلەنچۇ نېمە قىلىدۇ؟ قايتىدۇ. دەپ ئاندىن كېيىن ھەر بىر قىرات ئۇھۇد تاغقا ئوخشاشتۇر. مانا مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىكى ئۇھۇد تاغ دەپ بىر تاغ بار، ناھايىتى يوغان. ئەمدى بەكمۇ يوغان ئەمەس، ئەمدى نورمال يوغان. ۋە بىر ئادەمكى ناماز ئوقۇغان بولسا شۇ جىنازىغا، ئاندىن كېيىن قايتىپ كېتىپتۇ. شۇنىڭ ئالدىدىكى دەپنە قىلىنغاي. يەنى قەبرىستانغا ئاپىرىپ دەپنە قىلىشتىن بۇرۇن بۇ ئادەم ناماز ئوقۇپلا كېتىپتۇ. كەتكەن بولسا جەزمەن بۇ ئادەم قايتىدۇ. بىر قىرات. يەنى بىر ئۇھۇد تاغدەك مۇشۇنداق ساۋاب بىلەن نېمە قىلىدۇ؟ قايتىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. يەنى بۇ يەردە ئۇھۇد تاغقا ئوخشاش دېگەننىڭكى ئۆزىدىن بىر ئادەم ئۇھۇد تاغقا ئوخشاش ئالتۇن كۈمۈشنى ئاللا يولىدا سەدىقە قىلغان بولسا، مانا شۇ ساۋاب قانچىلىك بولغان بولسا، مۇشۇ جىنازا نامىزىغا قاتناشقان ئادەمگە مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ پەزىلىتى مۇشۇنداق نېمە ئۇ كاتتا. ئانداق بولغاندىكىن ئۆلۈپ كەتكەن ئادەم بولغان بولسا، شۇ ئادەمگە ۋاقتىمىز بولسا، شارائىتىمىز بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق داۋاملىق مانا شۇ جىنازىنىڭ ئىشىنى قىلىشقا ۋە ئۇنىڭغا قاتنىشىپ ناماز ئوقۇپ دەپنە قىلىپ بېرىشى كېرەك. بۇ بىكار بولمايدۇ. ئاللا بۇنىڭغا قارىتا مۇشۇنداق كاتتا ساۋابچۇ بېرىدۇ. ئۈچىنچى ھەدىس. ئۇممۇ ئەتىيە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇممۇ ئەتىيە. توسۇلدۇق بىز جىنازىغا ئەگىشىشتىن. نېمە قىلدۇق؟ توسۇلدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى نېمە قىلدى؟ توستى. لېكىن ۋەلەم يۇغزەم ئەلەينا. ۋەلەم يۇغزەم ئەلەينا. ۋە لېكىن كەسكىن قىلىنمىدى بۇ توسۇشنى بىزگە. قەتئىي ئەگەشسەڭلار بولمايدۇ دەپ ئۇنداقچۇ قىلمىدى. ئەمما قاتناشماڭلار، قاتناشساڭ ئوبدان بولمايدۇ باشقا ھەدىسلەرگە ئاساسەن. قەلبىڭلار بەك يۇمشاق، ئۆزۈڭنى تۇتالمايسەن، تەسىرگە بەك جىق ئۇچراپ كەتسەڭ، ئانداق بولغاندىن كېيىن، سېنى سەن قاتناشما. شۇ ئۆيدە تۇرۇپ، مەيىتنىڭكى، ۋاپات تاپقان ئۆيدە تۇرۇپ، شۇ يەردە ئىشلارنى شۇ قىلىڭلار. ئۇ ئارقىدىن چىقىپ، ئۇنىڭغا دەپنە قىلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. دېگەن گەپ ئەمدى. يەنى بەك كەسكىن بۇنداقنىچۇ قىلمىدى. قەتئىي قىلساڭ ئانداق گۇناھ بولىدۇ، مەن مانداق گۇناھ بولىدۇ دەپ ئۇنداق نېمە قىلمىدى، قىلمىدى دەيدۇ. يەنى مەكرۇھ دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭ مەنىسى مۇنداق. ۋەلەم يۇشەددەد فىن نەھيى كەما يۇشەددەد فىل مۇھەررەمات. ۋە توسۇلمىدى بۇ جىنازا ئەگىشىشنى توسۇشتا قانداقكى مۇھەررەم، ھارام قىلىنغان نەرسە توسۇلغاندەك ئۇنداق نېمە قىلمىدى، توسۇلمىدى. يەنى بۇ ھارام ئەمەس، ئەمما مەكرۇھ. تازا ئوبدان ئەمەس دېگەن گەپ. بابۇ ئىستىھبابى تەكسىرىل مۇسەللىنە ئەلەل جىنازەتى ۋە جەئلى سۇفۇفىھىم سالاسەتەن فەئەكسەرە. بۇ جىنازىغا ناماز ئوقۇغان كىشىلەرنى كۆپەيتىشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. ۋە ئۇلارنىڭكى سەپلىرىنى ئۈچ ۋە ئۇنىڭدىن جىقراق قىلىشنىڭكى مۇستەھەب بولۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ. يەنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى جىنازا نامىزىغا ناھايىتى جىق ئادەمنىڭكى قاتنىشىشى بەك ياخشى. قاتناشقان ۋاقىتنىڭ ئۆزىدە يا ئاز بولۇپ قېلىپ، يا بولۇپ قالسا بولسا ئامال بار. بۇنى ئۈچ سەپ ياكى ئۇنىڭدىن جىقراق قىلغىنىمىز نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. بۇ مۇستەھەب دەيدۇ. بىرىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دېدى ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر مەيىتتىن، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمگە ناماز ئوقۇلىدۇ، ناماز ئوقۇيدۇ شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە مۇسۇلمانلاردىن بولغان بىر ئۈممەت. مانا يېتىدۇ ئۇلار، 100گە يېتىدۇ. مانا بۇلارنىڭ ھەممىسى شاپائەت قىلىدۇ. مانا ئۇ مېيىت ئۈچۈن شاپائەت قىلىپ قاتنىشىپ، ۋاي ئاللا، مۇشۇ ئادەمنى بىر گۇناھىنى ئەپۇ قىلسا، ئانداق قىلسا دەپ دۇئا قىلىدۇ. مانا مۇشۇنداق بىر كىشى يوق. مانا يەنە مۇشۇنداق 100 ئادەم قاتنىشىپ ئۇنىڭكى جانازىسىغا ئەڭ تۆۋەن. مانا ئۇنىڭ شاپائەت تەلەپ قىلىپ ئاللادىن ئاشتاق قىلغان بولسا، مانا شاپائەتنى قوبۇل قىلىنىدۇ بۇ ئادەمنىڭ ئۇ ئادەمنىڭكى ئۈچۈن. يەنى ئۇ ئادەم ئاشتاق دۇئا قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنىڭ شاپائىتىنى قوبۇل قىلىپ، مانا ئۇ ئادەمنى گۇناھىنى ئەپۇ قىلىپ، مانا جەننەتكە ئەكىرىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئىككىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق، بىر مۇسۇلمان ئەر كىشىدىنكى ئۆلىدۇ، ئۇنىڭدىن كېيىن، شۇ ئادەمنىڭكى جىنازا نامىزىغا 40 ئەر كىشى تۇرىدىغان بىر ئىش يوقكى، بۇلار ئاللاغا ھېچقانداق بىر شەيئىنى نېمە قىلمايدۇ، شېرىك كەلتۈرمەيدۇ. بۇ 40 ئادەم ئاللاغا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمەيدىغان، مانا مۇشۇنداق 40 ئادەم ئەڭ تۆۋەن بىر مۇسۇلماننىڭكى جانازىغا قاتنىشىپ، جانازا نامىزى ئوقۇغان بولسا، مانا ئۇنىڭغا، ئۇلارغا، ئۇلارنىڭكى شاپائىتىنى ئاللا تائالا بۇ كىشى ھەققىدە قىلغان شاپائىتى قوبۇل قىلىدۇ. نېمە دەپ 40 ئادەم دۇئا قىلغان بولسا، ئاشۇ ئادەم ھەققىدە، مانا بۇ ئادەملەرنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، مانا ئاللا شۇ ئادەمنىڭكى دۇئاسى بويىچە ئۇ ئادەمگىچۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە ئاشۇنداق مۇئامىلىچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن قانداق قىلىش كېرەككەن؟ ئەڭ تۆۋەن 40 ئادەم بولغان يەرنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى جانازا نامىزىغا جىق ئادەم قاتنىشىپ، قانچىكى جىق قاتنىشىپ ئىمكان بولسا، مانا ئاشۇنداق دۇئا قىلىپ قىلسا، بۇ كىشىلەرنىڭ دۇئاسى نېمە؟ ئۇ ئىجابەت. ئانداق بولغاندىكىن مېيىتنىڭكى ئىگىسى، مانا ئۆزىنىڭكى شۇ جىنازىنىڭكى، مېيىتنىڭكى جىنازىسىغا، نامازىغا ناھايىتى جىق ئادەم ئەكېلىشكە، كەلتۈرۈشكە ھەرىكەت قىلىش كېرەك. چۈنكى جىق ئادەم قاتناشسا، ئۇنى دۇئا قىلسا، دۇئاسى ئىجابەت بولغاندىكىن. بۇ كىم قىلىدۇ بۇنى؟ مېيىتنىڭكى ئىگىلىرى قىلىدۇ. ياكى دوستلىرى قىلىدۇ، ئاغىنىلىرى قىلىدۇ. مېنىڭ نامازغا قاتنىشىپ بەرگىلە دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئۈچىنچى ھەدىس. مەرسەد ئىبنى ئابدۇللا يەزەنى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇل مەرسەد. بىرتى، مالىك ئىبنى ھۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچانكى ناماز ئوقۇسا، جىنازا نامىزىغا ناماز ئوقۇپ قالسا، ئوقۇغاندىن كېيىن ئادەملەرنى شۇ جىنازا نامازغا ئاز دەپ ساناپ قالسا، بۇ ئادەم ھەسەپ ئاز كېلىپ قالدى دېسە، مانا تەقسىم قىلتىپ شۇ مەرسەد ئۇ ئادەمنى ئۈچ پارچىچۇ قىلتى. ئۈچ سەپ قىلىدىكەن. ئاندىن كېيىن دەيتتى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مانا ناماز ئوقۇغان بولسا، بۇ ئادەم شۇ جىنازىغا، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمگە جىنازا نامىزى ئوقۇغان بولسا، ئۈچ سەپ بولۇپ، پەس جەزمەن ئىجاب قىلدى بۇ ئادەم. يەنى جەننەتكە كىرىشكە نېمە قىلدى؟ ۋاجىپ قىلدى. بۇ ئادەم جەزمەن جەننەتكە كىرىپ كېتىدۇ دەپ مۇشۇنداق دېگەن. شۇڭا ما ئادەم ئاز بولۇپ قالسا، مەسىلەن، يا 10، 15، يا يەتتە، سەككىز ياكى بەش، 10 بولۇپ قالسا، ئۈچ سەپ قىلىپ مۇشۇنداقچۇ نامازچۇ ئوقۇشچۇ كېرەك. مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئابۇ داۋۇد ۋە تۇرمۇزى رىۋايەت قىلدى دېدى. ئىمام تۇرمۇزى ھەدىس ھەسەن دېدى. بابۇ ما يۇقرەئۇ فىس سالاتى ئەلەل جىنازەتى. بۇ بىر نېمەسىنىڭ بابىكى ئوقۇلىدۇ ئۇ نەرسىنى جىنازا نامىزىغا. جىنازا نامىزىدا نېمە ئوقۇلىدۇ؟ ئەمدى قالغان نامازنىڭ ئۆزىدىغۇ بىز ئوقۇيدىغاننى بىلىمىز. مەسىلەن، ئەلھەمدۇنى ئوقۇيمىز، بىر قىرائەت قىلىش پەرز، ئۇنىڭدىن كېيىن ئەلھەمدۇنى ئوقۇش ۋاجىپ، سۈرە ئوقۇش ۋاجىپ. ئۇنىڭ ئىچىدە ئاندىن كېيىن، رۇكۇدا، سەجدىدە، ئەتتەھىياتىدا نېمىنى ئوقۇيمىز؟ بۇنىچۇ ھەممىنى بىلىمىز. ئەمدى ئوقۇيمىز. ئەمدى جىنازا ناماز، ناماز بولغان بىلەن ئۇنىڭ رۇكۇسى ھەم سەجدىسىچۇ يوق. ئەمما ئۇ جىنازا نامىزى نېمىنى ئوقۇيمىز؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە بار؟ ھەم نامازنى ئوقۇشنىڭ شەكلى، يەنى تەكبىرنى قانچە ئوقۇيمىز؟ بۇ. تەكبىر ئوقۇيدۇ بۇ ئادەم تۆت تەكبىرنى. جىنازا نامىزىدا بۇ. قانداق قىلىدۇ؟ مانا تۆت تەكبىرنى ئوقۇپ، تەئەۋۋۇز ئوقۇيدۇ. ئەئۇزۇ ئوقۇيدۇ بۇ ئادەم بىرىنچى تەكبىردىن كېيىن. ئاللاھۇ ئەكبەر دەيدۇ. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دەيدۇ. ئاندىن كېيىن ئوقۇيدۇ بۇ ئادەم پاتىھە كىتابنى. پاتىھە كىتابنى ئوقۇپ، سۈرە پاتىھەنى. ئاندىن كېيىن تەكبىر ئېيتىدۇ بۇ ئادەم ئىككىنچى قېتىم. بىز ئەمدى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ ئوخشىمايدىغان بىر نېمە بار، ئىككى خىل، ئۈچ خىل ناماز. بىزنىڭكى تەكبىر ئېيتىمىز، ئۇنىڭدىن كېيىن سۇبھاناللاھ كاللامنى ئوقۇپ، ئاشتاقچۇ قىلىمىز. ئاندىن كېيىن تەكبىر ئوقۇيدۇ ئىككىنچى قېتىم. ئىككىنچى قېتىم تەكبىر ئوقۇغاندىن كېيىن ئاندىن كېيىن دۇرۇت يوللايدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا نېمە قىلىدۇ؟ دۇرۇتچۇ يوللايدۇ دەيدۇ ئەمدى. دۇرۇت يوللاپ، ئۇ چاغدا دەيدۇ. ئۇ ئادەم دۇرۇت يوللاپ، «اللهم صل على محمد وعلى آل محمد» دەيدۇ. ئەڭ تۆۋىنى مۇشۇ. بولمىسا، «اللهم صل على» دەپ، سالاتى ئىبراھىمە دەيدۇ. «اللهم صل على، اللهم بارك على» ئوقۇسى، مۇشۇنداق قىلدى. لېكىن ئەۋزەل شۇكى، تاماملىسۇن بۇ ئادەم بۇ دۇرۇتنى ئۆزىنىڭكى «كما صليت على إبراهيم» دېگەن سۆزىگە ئوخشاش، مانا ھەمىدۇ مەجىدكە تاماملىسۇن بۇ دۇرۇتنى. «اللهم صل على محمد» دېسىمۇ بولىدۇ. لېكىن بۇنى، ئاشۇ «اللهم صل على محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد» تولۇق مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى ئوقۇشى كېرەك دەيدۇ. ۋە دېمەيدۇ. ئانداق بىر نېمىسى قىلىدۇ بۇنى كۆپىنچە ئادەم ئاۋام خەلقىدىن ئۇلارنىڭكى «إن الله وملائكته يصلون على النبي» دېگەن بۇنداق ئوقۇشنىچۇ دېمەيدۇ. بۇ يەردە ئەلھەمنى ئوقۇغان يەرنىڭ ئۆزىدە. چۈنكى شەن دۇرۇس بولمايدۇ. ئۇ ئادەمنىڭكى دۇرۇت يوللىشى قاچانكى مانا ئۇنى شۇ نامازغا مەن ئاشۇ ئايەتنى قەسىر قىلىپ قويسا، يەنى شۇ جىنازا نامىزىنىڭ ئۆزىدە مۇشۇ «إن الله وملائكته» قەسىر قىلىپ قويسا، ئۇ ئادەمنىڭكى مەن دۇرۇت يوللىشى دۇرۇس بولمايدۇ. ئەمدى ئانى ئوقۇپ، ئانى دۇرۇت يوللاماي دېيىش دۇرۇس ئەمەس. ئاندىن كېيىن تەكبىر، ئۈچىنچى قېتىم تەكبىر ئېيتىپ، دۇئا قىلدى بۇ ئادەم مەييىتقا ۋە مۇسۇلمانلارغا دۇئا قىلدى. ئانداق بىر نېمىسى بىلەن دۇئا قىلدىكى، بۇنى بىز ھەدىسلاردا ئىنشائاللا تۆۋەندە نېمە قىلىمىز؟ زىكىرچۇ قىلىمىز. ئەمدى ئۈچىنچى قېتىم تەكبىر ئېيتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۆتىنچى قېتىم تەكبىر ئېيتىپ دۇئا قىلىدۇ. قايسى دۇئانى قىلسا بولىدۇ، لېكىن ئۇ دۇئانىڭكى ئەڭ چىرايلىقىنىڭ قاتارىدىندۇر. ما دۇئانى قىلىدۇ. قانى؟ «اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله» دەپ مۇشۇ دۇئانى قىلىپ قويسىچۇ بولىدۇ ئەگەر. «اللهم اغفر لنا حينا وميتنا» نىڭ ئورنىغا مۇشۇنى قىلسا بولىدۇ. بۇ ئىمام نەۋەۋىنىڭ كۆز قارىشى. لېكىن ئەڭ ياخشىسى شۇكى، جەزمەن بۇ ئادەم ئۇزۇن قىلىدۇ دۇئانى تۆتىنچى تەكبىردىن، تۆتىنچى تەكبىردە. ئانداق بىر نېمىسى خىلاپلاركى، ئادەتتە بۇنى ئادەملەرنىڭ كۆپىنچىسى ئەبى ئەۋفانىڭكى ھەدىسىكى، بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئىنشائاللا زىكىر قىلىمىز. ئەبۇ ئەۋفانىڭكى ھەدىسى تۆۋەندە نېمە قىلغان، ئۇنى رىۋايەت قىلغان. شۇنىڭغا ئاساسەن، ئادەملەر مۇشۇنىڭغا ئوخشاش قىلىمىز دەپ، شۇنداق بىر ئىككى ئېغىز دۇئا قىلىپ قويدى، ئۇنداق قىلماي، دۇئانى سەل ئۇزۇنچۇ قىلىش كېرەك دەيدۇ. ئەمما دۇئا كەلسە، ئۈچىنچى تەكبىردىن كېيىنكى دۇئا، رىۋايەت قىلغان دۇئا كەلسەك، ناھايىتى جىق. مانا ئۇنىڭكى قاتارىدىندۇر. تۆۋەندە بىر قانچە نېمە بار؟ ھەدىس بار. شۇ دۇئانى مانا ئوقۇيمىز دەيدۇ. بىز ئەمدى ئىككىنچىدە دۇرۇت يوللايمىز. بۇ پاتىھەنى ئوقۇمايمىز. ئوقۇماي بىرىنچىدىن كېيىن ئاندىن كېيىن سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىكە ۋە لا غەيرۇكنى ئوقۇپ، ئۇندىن كېيىن ئىككىنچىدە ئاندىن كېيىن دۇرۇت يوللاپ، ئۈچىنچىدە ئاندىن كېيىن دۇئا قىلىپ، مۇشۇنى تاماملايمىز. ئەمدى بۇ ئىمام نەۋەۋىنىڭكى دېيىشىچە، ئاندىن كېيىن بۇ ئەلھەمدىنى ئوقۇيدىغان گەپكەن. قالغان ئەلى، قالغان شاپىئىي، ھەنبەلىي مەزھەپتە مۇشۇنداق قىلدى. ئەبى ئابدۇراھماندىن ئەۋف رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى، ئەبى ئابدۇراھمان، ناماز ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جىنازىغا. پەس ياد ئېلىۋالدىم مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان دۇئاسىدىن. ۋاھالۇكى پەيغەمبەر دەيدۇ، اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله. وأكرم نزله. ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار دەپ، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يۇقىرىدا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھېلىقى ئىككى ئېغىز بىر دۇئانى قىلىپ قويسۇن بولدى دەپ، لېكىن دۇئانى ئۇزۇن قىلسۇن. نېمىشقا؟ ئەبۇ ئەۋفا رەزىياللاھۇ تائالا ھەدىسىدە تۆۋەندە مۇشۇنداق دېيىلىدۇ، شۇ ھەدىسنىڭ جەھىتىدىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئادەم ياد ئېلىۋالغان دۇئا ناھايىتى ئۇزۇنراق. ئۇنداق بولۇپ مۇشۇ دۇئانىچۇ قىلسۇن دەيدۇ. ئەگەر مۇشۇنى ياد بىلسەك، بۇنى قىلساق بولىدۇ. ئەگەر ئۇنى ياد بىلمىسەك، بىزنىڭ رايونلىرىمىزدا، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا ھازىر دېيىلىۋاتقان ئاللاھۇممە ئىغفىر لىھەييىنا دەپ كېلىدۇ تۆۋەندە، ئۇنى ئوقۇساقمۇ بولىدۇ ئەمدى. ئى ئاللا، بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە مەغپىرەت قىلسا، رەھىم قىلسا، خاتىرجەم قىلسا، ئۇنىڭدىن ئەپۇ قىلسا، ئۇنىڭكى تۇرىدىغان جايىنى نېمە قىلسا، ئۇنى ئۇلۇغلىسا، يەنى سىنچ جايىنى ئۇلۇغلىسا، ئۇنىڭكى كىرىدىغان جايى بولغان قەبرىسى كەڭرى قىلسا، ئۇ ئادەمنى سۇ، قار ۋە تولا بىلەن نېمە قىلسا، يۇسىلا. ۋە ئۇنى خاتادىن پاكىزلىسا، قانداقكى پاكىز دېگەن ئىدىلە، مانا ئاق كىيىمنى كىردىن. ۋە ئۇنىڭغا تېگىشتۈرسىلە، بىر دارىنىڭكى، ئۆزىنىڭكى دارىدىن ياخشىراق بىر دارىغا تېگىشتۈرۈپ، تېخىمۇ ئوبدان دارىنى بەرسىلە. ۋە ياخشى بىر ئەھلىنى، ئۆزىنىڭ ئەھلىدىن بولغان ياخشى بىر ئەھلىنى بەرسىلە. ۋە بىر ئايالنى بەرسىلىكى، مانا ياخشى ئىدى ئۆزىنىڭكى ئايالىدىن. بۇ ئادەمنى جەننەتكە كىرگۈزسىلە، بۇ ئادەمنىڭكى ئۆزىنى قەبرە ئازابىدىن ساقلىسىلا ۋە دوزاخنىڭ ئازابىدىن ساقلىسا، دەپ مۇشۇ دۇئانى قىلدى. دەپ، شۇنداق دەيدۇ، بۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا، رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇراھمان ئەۋف ئىبنى مالىك، ئەبى ئابدۇراھمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇراھماننىڭ دۇئاسى ئىكەن. ھەتتاكى ئارزۇ قىلدىم مەن، شۇكى بوپ قالغان بولسامكىن، مۇشۇ مەيىت مەن بوپ قالغان بولسامكىن دەپ ئارزۇ قىلدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قىلغان دۇئاسىدىن. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. ئەبى ھۇرەيرە، ئەبى قاتادە، ئەبى ئىبراھىم ئەشئەرىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئۆزىنىڭ ئاتىسىدىن ۋە ئۇنىڭكى ئاتىسى ساھابىي ئىدى. رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى. شۇنداق دەپكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئوقۇغان ئىدى، جىنازا نامىزىنى ئوقۇپ، مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئادا، اللهم اغفر لحينا وميتنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا وشاهدنا وغائبنا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ قىلغانتى دەيدۇ. ئۇنداق بولغاندا مۇشۇ دۇئانى قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇنى ئىمام تۇرمۇزى ئەبى ھۇرەيرە ۋە ئەشئەرىنىڭكى رىۋايىتىدە مۇشۇنداق رىۋايەت قىلىدۇ. ئەمما بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، ئەبى ھۇرەيرىنىڭكى رىۋايىتىدىن، ئەبى قاتادە رىۋايىتىدىن ھەم بۇنداقچۇ رىۋايەت قىلدى. دېدى ئىمام ھاكىم، ئەبى ھۇرەيرىنىڭكى ھەدىسى سەھىھدۇر، ئىمام بۇخارىينىڭكى شەرتىگە بىنائەن. ئىمام بۇخارىي مۇسلىمنىڭكى شەرتىگە بىنائەن. دېدى ئىمام تۇرمۇزى، دېدى بۇخارىي، مۇشۇ بابتىكى رىۋايەتلەرنىڭكى ئەڭ جۇغلىغۇچىراقى، يەنى ياخشىراقى ئەشئەرىنىڭكى رىۋايىتىدۇر. دېدى ئىمام بۇخارىي، بابتىكى ئەڭ سەھىھ ھەدىس ئەۋف ئىبنى مالىكنىڭكى ھەدىسىدۇر، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ دۇئانى قىلساقمۇچۇ بولىدىكەن. ئەمدى ئۈچىنچى ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇساڭلار مەيىتقا، جىنازا نامىزىنى ئوقۇساڭلار، سىلەر شۇ مەيىتقا سىلەر دۇئانى خالىس قىلىڭلار. دەيدۇ. پەقەت شۇ مەيىت ئۈچۈن دۇئا قىلىڭلار دېگەن گەپ ئەمدى. تۆتىنچى ھەدىس، يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. جىنازىغا ناماز ئوقۇش ھەققىدە. اللهم أنت ربها. مانا مۇنداقمۇ دۇئا باركەن. اللهم أنت ربها وأنت خلقتها، وأنت هديتها للإسلام وأنت قبضت روحها وأنت أعلم بسرها وعلانيتها جئنا شفعاء له فاغفر له دەپ بۇ دۇئانىمۇچۇ قىلىدىكەن. ئى ئاللا، سەن بۇ جاننىڭكى ئىگىسى سەن. سەن بۇ جاننىڭ رەببى. سەن بۇنى ياراتتىڭ. سەن بۇنى ئىسلامغا ھىدايەت قىلدىڭ. سەن بۇنىڭكى جېنىنى قەبز قىلدىڭ. سەن بۇنىڭكى سىررى ۋە ئاشكارا ئىشنى سەن بىلىسەن. كەلدۇق بىز بۇنىڭغا شاپائەتچى بولۇپ، ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئۈچۈن مەغپىرەت قىلغىن دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلدى دەيدۇ. بەشىنچى ھەدىس. ۋاسىل ئىبنى ئەسقا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ ۋاسىل. ناماز ئوقۇدى بىزلەرگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىزلەر بىلەن مۇسۇلمانلاردىن بىر كىشىگىچۇ ناماز ئوقۇدى. ناماز ئوقۇغاندىن كېيىن ئاڭلىدىم مەن پەيغەمبەر دەيدۇ. جەزمەن اللهم إن فلان فلان في ذمتك، وحبل جوارك. فقه من فتنة القبر وعذابه، وأنتم أهل الوفاء والحمد. اللهم فاغفر له وارحمه إنك أنت الغفور الرحيم. دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلدى دەيدۇ. ئى ئاللا، جەزمەن پالانىنىڭكى بالىسى پالانى سېنىڭكى زىممىتىڭدۇر. سېنىڭكى ۋەدەڭنىڭ ئىچىگە كەتتى، مەن مۆمىنلارنى قۇتۇلدۇرىمەن دېگەن ۋەدەڭ باردى، شۇ يەرگە تاپشۇردۇق. ۋە سېنىڭكى قوشناڭنىڭكى نېمىسىدۇر بۇ، يەنى ئاغامچىسىدۇر. يەنى سېنىڭ قوشناڭنىڭكى نېمىسى مىساق دۇر. ئانداق بولغاندىكىن بۇنى قەبرىنىڭكى ئازابىدىن ۋە قەبرىنىڭكى پىتنىسىدىن ۋە ئازابىدىن ساقلا. سەن بولساڭ ۋاپانىڭكى ئەھلى ۋە ھەمدىنىڭ ئەھلىدۇرسەن. ئى ئاللا، ئۇنىڭ ئۈچۈن مەغپىرەت قىل، ئۇنىڭ ئۈچۈن رەھىم قىل. سەن بولساڭ جەزمەن مەغپىرەت قىلغۇچى ۋە رەھىم قىلغۇچىدۇرسەن، دەيدۇ. ئالتىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن بۇ ئابدۇللا تەكبىر ئېيتتى جىنازا نامازىغا، بىر قىز بالىنىڭ جىنازا ئۆزى ئۈچۈن بولغان بىر قىزنىڭ جىنازا نامىزىغا تەكبىر ئېيتتى تۆت قاتار. تۆت قاتار تەكبىر ئېيتقاندىن كېيىن تۇردى، تۆتىنچى رەكەتتىن كېيىن. بىر نېمەسىنىڭكى مىقدارىغا ئوخشاشكى ئىككى تەكبىرنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا مەغپىرەت ئوقۇدى، ئىستىغپار ئوقۇدى بۇ ئابدۇللا بۇ قىز ئۈچۈن. ۋە دۇئا قىلدى دەيدۇ. ناھايىتى ئۇزۇن تۇرۇپتۇ. ئاندىن كېيىن دېدى. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلىتتى، مۇشۇنىڭغا ئوخشاش قىلىتتى. يەنى دۇئانى ئۇزۇن قىلىتتى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە تەكبىر ئېيتتى ئابدۇللا تۆت قاتار. تۇردى ئابدۇللا، تەپسىلى شۇ. ئازراق تۇردى. ھەتتا گۇمان قىلدۇق، جەزمەن بۇ بەشىنچى قېتىم تەكبىر ئېيتىدۇ دەپ گۇمان قىلساق، ئاندىن كېيىن ئوڭ تەرىپىگە قاراپ سالام بەردى. ئۇ ۋاقىت قايتىپ ئىدى. دېدۇق بىز شۇ ئابدۇللاغا، نېمە بۇ قىلىق؟ تۆتىنچى قېتىم تەكبىر ئوقۇپ، يەنە بىر نەرسە بىردەم بولغان سالام بەردىڭغۇ، ھەمەن، ھەمەن، يەنى دەرھال سالام بەرمەي دېسەك، دېدى ئابدۇللا، جەزمەن مەن زىيادە قىلمايمەن سىلىگە، ئانداق بىر نېمەسىنىكى كۆردۈم پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدۇ. پەيغەمبەر قانداق قىلغان بولسا شۇنى ئەينەن قىلدىم، دېدى. ياكى دېدى، مۇشۇنىڭغا ئوخشاش قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشۇنداقچۇ دەيتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن دۇئانى نېمە قىلىشىمىز كېرەككەن؟ بىر قاتار ئۇزۇنچۇ قىلىشىمىزچۇ كېرەككەن. بابۇل ئىسرائى بىل جىنازەتى. بۇ جىنازىنى ئىتتىك ئېلىپ مېڭىشنىڭكى بابىدۇر. يەنى بۇ جىنازىنىڭكى ئۆزىنى ئىتتىك دېگەندە ئېلىپ ماڭغاندا يۈگۈرۈپ ئەمەس. يەنى ئامال بار ئىتتىك دەپنە قىلىشقا ئالدىراش كېرەك. ئىشنى ئىتتىك تۈگىتىپلا بىر ئادەم ساقلىدى ئۇنداق دېمەي. مانا مۇشۇنىڭ ئۈستىدە دېمۇ باب دەيدۇ. بىرىنچى ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىتتىك قىلىڭلار جىنازىنى. جىنازىنىڭ ئىشىنى ئىتتىك قىلىڭلار. ئەگەر ئۇ بولسا جىنازا ياخشى بولغان بولسا، يەنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇئمىن ئادەم بولغان بولسا، پەس ياخشى بىر ئىشتۇركى، سىلى ئۇنى شۇ ياخشى ئىشقا نېمە قىلسا، ئىتتىك يەتكۈزسىلە. ئىتتىكرەك، ياخشى ئىشتىن شۇ مەنپەئەت ئالسۇن. ئەگەر ئۇ بولسا، ئۇ ئادەم ئاشنىڭكى نېمىسى بوپتۇ، باشقىسى بوپتۇ. يەنى ناچارراق بىر ئادەم. ئۇ داغجاڭ ئۇ بىر يامان بىر ئىشتۇركى، سىلى ئۇنى سىلىنىڭ گەدەنىڭىزگە قويسىلە. ئۇ چاغدا مەن دەپنە قىلىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە گەدىنى كەچكە ئاتىپ تۇرماي، دەرھال گەدىنى قويۇۋېتىش، ئىتتىك قىلىڭ بۇ دەپنە ئىشىنى، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن، پەس ئۇ بىر ياخشىدۇركى، سىلى ئۇ مەيىتنى شۇ ياخشى ئىشقا ئىلگىرى قىلسىلە، دەپ، مانا مۇنداقچۇ باركەن. فخير تقدمونها إليه، دەپ. ئەمدى بۇ ئىمام نەۋەۋى شۇ ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتى ئاساس قىپتۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، قاچانكى قويۇلسا جىنازا نامىزىنى، كۆتۈرتى، مانا جىنازىنى قويۇلسا كۆتۈرتى، بۇنى، ئەر كىشىلەر ئۆزىنىڭكى بوينىدا، گەدەنلىرىگە، يەنى مۈرىلىرىدە نېمە قىلدى؟ كۆتۈرتتى. پەس ئەگەر بولسا، ئۇ مەييىت ياخشى بولغان بولسا، دەيدۇ ئۇ مەييىت، مېنى ئىلگىرى قىلىڭلار، ئىتتىكرەك ئاپىرىڭلار، دەيدۇ. ئەگەر ئۇ ياخشى بولمىسا، دەيدۇ، بۇ مەييىت ئۆزىنىڭ ئەھلىگە، يا ۋەيلەھا، ۋاي، قەيەرگە قويىسىلەر مېنى، قەيەرگە ئاپىرىسىلەر بۇنى، دەيدۇ. مانا بۇ ئاۋازنى ئىنساندىن باشقا ھەر قانداق نەرسىچۇ ئاڭلايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېدى. ۋە ئەگەر ئىنسان بۇ مەييىتنىڭكى گېپىنى ئاڭلاپ قالغان بولسا ئىدى، ھەر ئاينى جەزمەن مانا بۇ ئىنسان ھوشىدىن كېتىدۇ. ھوشىدىن كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادا ياشىيالمايتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ جىنازا مەسىلىسىنى ئۆزى ساقلاپ، ئۇ ئانداق، مۇنداق دېمەي. ئامال بار، بۇنى دەرھال ئالدىراپ، جايىغىچە قويۇۋېتىش كېرەك. دەپنە قويۇۋېتىش كېرەك. بابۇ تەجىلى قازائى دەينى ئەنىل مەييىتى ۋەل مۇبارەتەتى ئىلە تەجھىزى ئىللا ئەن يەمۇتە فۇجئەتەن فەيۇترەكۇ ھەتتا يەتەيەققەنە مەۋتۇھۇ دەيدۇ. ۋە بۇ قەرزنى ئادا قىلىشقا ئالدىراشنىڭكى بابىدۇر مەييىتتىن. ئەمدى ئۆلۈك، ئۆلگەن ھاماناملا دەرھال بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىش مەييىتنىڭكى قەرز بارمۇ يوقمۇ؟ دەرھال بېرىۋېتىش كېرەك. ۋە يەنە ئالدىراشنىڭكى بابىدۇر شۇ مەييىتنى نېمە قىلىشقا، تەييارلىق قىلىشقا. دەرھال ئۆلگەن ھاماناملا دەرھال ئاش دەپنە قىلىدىغان، يۇيىدىغان، ئاش تاۋۇت كۆتۈرىدىغان ئىشنى ناھايىتى ئالدىراپچۇ قىلىش كېرەك. مەگەر شۇكى ئۆلگەي ئۇ ئادەم تۇيۇقسىز، تۇيۇقسىز ئۆلۈپ كەتكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قويۇلىدۇ بۇ ئادەمنى، ھەتتاكى بۇنىڭكى ئۆلۈمى مانا كەسكىنلەشكەن. كەسكىنلەشكەن قەدەر ئاندىن كېيىن بۇ ئادەمنى شۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆلدىمۇ، ئۆلمىدىمۇ، مۇنداق بىر تۇرۇۋاراق، ئاندىن كېيىن قالغان ئىشنى شۇ قىلىمىز. ئەمما بۇ ئادەمدە باشقا ئادەم بولغان بولسا، ئۆلگەن بولسا، دەرھال بۇ ئادەمنىڭ قەرزى بارمۇ، يوقمۇ؟ بۇنى دەرھال ئاشۇنى قىلىڭ، ماشۇنى قىلىڭ، ۋاي قەبرە كولاڭلار دەپ، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندىكىدەك، يۇڭلار دەپ مۇشۇ گەپنىچۇ دەرھالچۇ قىلىش كېرەك دەيدۇ. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. مۇئمىننىڭكى جېنى ئېسىلغۇچىدۇر ئۆزىنىڭكى نېمىسىگە؟ قەرزىگە. ھەتتاكى ئادا قىلغاي بۇ قەرزنى شۇ مۇئمىندىن. يەنى مۇسۇلماننى بىر ئادەمنىغۇ زادى ئۇنىڭكى جېنى ئاشەدە قېلىپ قالىدىغان گەپ. ھەقىقىي مۇئمىن بولغان ئادەممۇ ئەسلى جەننەتكە ئۇتۇق كىرىدىغان ئادەم. مانا شۇ ئادەمنىڭكىمۇ روھى ما قەرزنىڭكى سەۋەبىدىن ئايەردە توختاپ قويدى دەيدۇ. جەننەتنىڭكى كىرىشلىك ئالدىدا كۆۋرۈك شۇ توختاپ قالغان گەپ. قاچانكى شۇ قەرزنى شۇ يەردە ئېلىپ پاكىز قىلىپ ئاندىن كېيىن بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۆلۈپ كەتكەن ئادەمگە نىسبەتەن بىرىنچى بولۇپ، قىلىدىغان ئىشىمىز نېمە؟ بۇ ئادەمنىڭ قەرزى بارمۇ يوقمۇ؟ دەرھال بىرىنچى بولۇپ ئۇ ئادەمنىڭ قەرزىنى مانا مال-مۈلكى بولغان بولسا دەرھال بېرىۋېتىشىمىز كېرەك. مانا بۇ ئادەمنىڭكى جېنى، ئادەمنىڭكى روھىدا چىقىپ كەتكەن بولسىمۇ، لېكىن ئاشەدە چىقىپ قالار. يەنى قەرزنىڭ نېمىسى ماڭالمايدۇ دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن بىرىنچى بولىدىغان ئىشىمىز نېمە؟ ئۇ قەرز. بۇ ئادەتتىكى نەرسە ئەمەس. ئىككىنچى ھەدىس. ھۇسەين ئىبنى ۋەھۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن، تەلھەت ئىبنى بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېسەل بولۇپ قالدى. كېسەل بولغاندىن كېيىن بۇ كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يوقلاپچۇ كەلدى. يوقلاپ كېلىپ دېدىكى، ئىننى لا ئۇرا تەلھەتە ئىللا قەد ھەدەسە بىھىل مەۋتۇ فەئازىنۇنى بىھى دەپتۇ. تەلھەت ئىبنى بەرا رەزىياللاھۇ تائالا كېسەل بولۇپ قالدى، ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى يوقلاپ، دېدى بۇ تەلھە، جەزمەن مەن كۆرمەيمەن تەلھىنى. مەگەرلا جەزمەن پەيدا بولدى، پەيدا بولدى بۇ ئۆلۈم. مەن ھازىر ئۆلۈپ كېتىدىكەنمەن، ئۆز-ئۆزىنى دەۋاتىدۇ. ھازىر ئۆلۈپ كېتىدىغان قىلما بۇ كېسەلدە. ئانداق بولغاندىكىن، فەئازىنۇنى بىھى. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانۇنى بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقلاپ كەلگەن دەپتۇ. جەزمەن مەن، بۇ تەلھىنى، شۇ تەلھىدە ئۆلۈمنى كۆرىمەن. ئۆلۈپ كېتىدىغاندەك قىلىدۇ. ئانداق بولغاندىكىن ماڭا شۇ تەلھىنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى خەۋەر قىلىڭلار. ۋە بۇ تەلھىنى دەپنە قىلىشقا نېمە قىلىڭ، ئالدىراڭلار. چۈنكى جەزمەن لايىق كەلمەيدۇ. مۇئمىننىڭ، مۇسۇلمان بىر ئادەمنىڭكى تاپ بەدىنى ئۈچۈن شۇكى توختىلغاي، ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى ئوتتۇرىسىدا. ئۆزىنىڭكى ئەھلى بالا-ۋاقىنىڭ ئوتتۇرىسىدا ئۇنى قىلىپ قويۇپ ئۆيدە شۇ پېتى مۇنداق ئۇزۇن قىلىپ قويۇش بۇ لايىق ئەمەس. دەرھال بۇ تاپ ئەمدى ئۇ ھېلىقى ئۆلۈپ كەتكەندىن، روھ چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇدان دەرھال بۇنىچۇ ئالدىراپ ئاپىرىپ يەرگىچۇ قويۇۋېتىڭلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر كېپتۇ، مانا ما كېپتۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئۇنچىۋالا ساقلاپ، ئۇنداق ئالدىراش توغرىچۇ ئەمەس ئەمدى. ئۇ ھېلىقى، ئالدىرىماي ئۇنداق ساقلاش توغرىچۇ ئەمەس. بابۇل مەۋئىزەتى ئىندەل قەبرى. بۇ ۋەز-نەسىھەت ئېيتىشنىڭكى بابىدۇر قەبرىدە. يەنى ئۇ ئادەمنى دەپنە قىلدۇق، دەپنە قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن قەبرىگە ئايلاندى. قەبرە ئەمدى كولاپ، يەرنى قويۇپ، دۇئا قىلىپ، ئاشۇنداق ماڭىدىغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە مانا قۇرئان، ھەدىسنى ئوقۇش ئارقىلىق كىشىلەرگە تەبلىغ قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇ قانداق؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. بىرىنچى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەلى. بېرىپتۇق بىز بىر جىنازىنىڭكى ئىچىدە، جىنازا بىلەن بىللە ئىدۇق، بەقىي غەرقەد دېگەن جايدا. بەس كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. كېلىپ، ئولتۇردى ۋە ئولتۇردۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر مىخسەر بارتى. يەنى، دەپتەر، مۇنداق قەلەمدەك، ياسىدەك، ياغاچتەك بىر نەرسە بارتى، ئۇنى چۇخچىلايتتى، توك، توك، توك قىلىپ. ۋە قىلىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى چۇخچىلايتتى ئۆزىنىڭكى نېمىسى بىلەن، مىخسىرى بىلەن. ئۆزىنىڭ مىخسىرى، يەنى مۇشۇ نېمىسى بىلەن، يا ھاسىدەك مۇشۇنداق بىر نەرسە تۇتۇپ، مۇشۇنداق چوك، توك، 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 چوك قىلىتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما مىنكۇم مىن ئەھەدىن. يوق، سىلىنىڭ ئىچىڭدىن ھېچقانداق بىر كىشى يوق. مېگەرلا بولسا جەزمەن مانا يېزىپ پۈتۈلۈپ بولدى شۇ ئادەمنىڭكى تۇرىدىغان جايىنى دوزاختىن ۋە ئۇ ئادەمنىڭكى تۇرىدىغان جايى جەننەتتىن بولغان جاينى ئاللىماقاچان بۇ ئادەم ئۆلۈشتىن بۇرۇن، دۇنياغا كېلىشتىن بۇرۇن ئاللىماقاچان ئاللا پۈتۈپ بولدى دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، ئانداق بولسا، ئانداق بولغاندىن كېيىن، ئەپەلا نەتتەكىلۇ ئەلا كىتابىنا. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمەل قىلىمىز دەپ جاپا تارتقۇچە، ئاللىماقاچان بىزنى ئاشۇنداق بەكىت بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن بىزگە يېزىپ بولغان ئاش مەكتۇپقا، كىتابقا ئاساسەن، لەۋھۇل مەھپۇزدىكى ئاشۇنىڭغا بىز تەۋەككۈل قىلىپ تۇرساق بولمامدۇ؟ ئەمەل قىلىمەن، ناماز ئوقۇيمەن، ۋە زاكات بېرىمەن دەپ تۇرغۇچە. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىئمەلۇ، ياق، ئەمەل قىلىشىڭلار كېرەك. فەكۇللۇن مۇيەسسەرۇن لىما خۇلىقە لەھۇ. ھەر بىر ئادەم ئاسان قىلىنغۇچىدۇر، ئانداق بىر نېمىسىكى يارىتىلدى شۇ ئادەم شۇ نەرسە ئۈچۈن. شۇ ئادەمنى نېمە ئۈچۈن يارىتىلغان بولسا، جەننەتكە كىرىدۇ دەپ يارىتىلغان بولسا، جەننەتكە كىرىدىغان ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ئاسان. مانا بۇ ئادەم دوزاخقا كىرىدۇ دەپ يارىتىلغان بولسا، بۇ ئادەمگە جەننەتكە كىرىدىغان ئىش شۇنداق ئاسان، بەك يەر تاپىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ئەمەل قىلمايمىز دېمەڭلار. يەنى، سىلى جەننەتكە كىرىشكە ئاللا ئىش تاپقان بولغاندا، سىلىنىڭكى ناماز ئوقۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، جىھاد قىلىش، راست گەپ قىلىش، ئالدىماسلىق، مانا يالغان گەپ قىلماسلىق، ۋەدىسىدە تۇرماسلىق دېگەن گەپنىڭكى ئۆزى. مانا سىلىگە نىسبەتەن ئاجايىپ نېمە ئۇ؟ ئاسان بىر ئىش. سىلىنىڭكى ئاپتوماتىك ناماز ئوقۇپ كەتسەڭ، يالغان گەپ قىلمايسەن، ۋەدىدە شۇ تۇرسىلەن. بۇ ناھايىتى ئاسان توختىلىشىڭ. زادى ئۇ ئىشنى، بۇنىڭغا قارشىلىق بولغان ناماز ئوقۇمايمەن دېسەڭلار، شۇنداق ئىچىڭىزدە بىر ئېغىر بىر خىل ھالەت قىلىپ، يالغان گەپ قىلساڭ، ۋىجدانى ۋە نېمە تەرەپتىن شۇنداق بىئارام بولۇپ، ئاشتاقچۇ قىلىسىلەن. بۇ نېمە؟ مانا ئەسلىدە روھىيىتىدە نېمە بولغان بولسا، شۇ ئاسان بولىدۇ ھەر ئادەمگە. بۇ دەيدۇ ئەنە. ئانداق بولغاندىن كېيىن، مانا، دوزاخ كىرىدىغان ئادەمگە نېمە؟ ھەممە ئىش ئاسان. ئۇ ئوغرىلاش، ئادەم ئۆلتۈرۈش، بۇلاش، تارتىۋېلىش، زىنا قىلىش دېگەندەك بۇ ئىشنىڭكى ئۆزى، يالغان گەپ قىلىش، ۋەدىدە تۇرماسلىق، كاززاپلىق قىلىش، ئالداش دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭكى ئەسلى پسىخولوگىيىدە بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئادەم خىجىل بولماستىن ئاشۇنچە قىلدى. يەنى شۇ ئىشنى مانا نەگىلا بارسا ئاشۇنچە تېپىپ ئالىدۇ. ھازىر بىز ھەممىمىز دەۋاتىمىز. ئوغرى نېمىسى بىر ئادەم بىر يەرگە كېلىپ قالسا، تونۇمايدىغان بىر يەرگە كېلىپ، بىردەمدە ئۆزى كەسپىنى تېپىپ ئالىدۇ. قىلىۋاتقان ئادەم بىردەم ئوغرى، ئوغرىنى يەپ قالىدۇ. مانا پاھىشە، پاھىشە تېپىپ قالىدىغان گەپ. مانا ئالىم ئالىمنى تاپىدۇ، ياخشى ئادەم ياخشىنى تاپىدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئارىلاشقان، بىر يەرگە بارغان ۋاقىتتا كىم بىلەن، كىمنى باشتا تېپىپ ئالدى، كىم بىلەن ئارىلاشتى، بۇنى قاراپ قانداق ئىكەنلىكىنى ئۇققىلى بولىدۇ. بۇ ھەق. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان ھەدىسنى نېمە قىلدى؟ زىكىر قىلدى. يەنى ناھايىتى ئۇزۇن بىر ھەدىس بۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، قانداق قىلىشىمىز كېرەككەن؟ جىنازا نامىزىنىڭكى ئۆزى، ئاشۇ دەپنە قىلغان ۋاقتى ئۆزىدە قەبرىدە، جىنازا قويۇپ بولۇپ، قەبرىدە مانا ۋەز نەسىھەتچۇ ئېيتىشچۇ بىر سۈننەتكەن. خاتا ئىشچۇ، بىدئەتچۇ ئىش ئەمەس. چۈنكى پەيغەمبەر مۇشۇنداق قىپتۇ. بۇ مانا ياخشىچۇ ئىش، دەيدۇ ئەمدى. بابۇ دۇئا لىل مەييىتى بەئدە دەفنىھى ۋەل قۇئۇدى ئىندە قەبرىھى سائەتەت دۇئا ۋەل ئىستىغپار ۋەل قىرائە. بۇ مەيىت ئۈچۈن، مەيىتنى دەپنە قىلغاندىن كېيىن دۇئا قىلىشنىڭكى بابىدۇر. مانا مەيىتنى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن مەيىتكە نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇئا قىلىشىمىز كېرەك. ۋە ئولتۇرۇشنىڭكى بابىدۇر شۇ مەيىتنىڭ قەبرىسى. مەيىتنىڭ قەبرىسى ئازراق ئولتۇرۇشىمىز شۇ كېرەك. دۇئا سائىتىدە ئىستىغپار ۋە قۇرئان ئوقۇش ۋاقتىنىڭكى ئۆزىدە ئازراق ئولتۇرۇپ، ئۇ يەردە دۇئا قىلىپ، قۇرئان ئوقۇپ، ئاندىن كېيىن ئىستىغپار ئېيتىپ، شۇ تۇرۇش شۇ كېرەك. ئۇ چاغدا دەپنە قىلدۇق، دەپنە قىلىپ كېتىپ قالماي، مەن ئالدىرىماي دۇئا قىلىپ، قۇرئان ئوقۇپ، ئىستىغپار ئوقۇپ، بۇ ئادەمگە مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. بىرىنچى ھەدىس. ئەبى ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى ۋە دېدى، ئەبۇ ئابدۇللامۇ دېيىلدى. ۋە دېدى ئەبۇ يەلا، ئوسمان ئىبن ئەبۇ يەلا دىنما ھەم رىۋايەت قىلىندى. بۇ ئەبۇ يەلا ئوسمان ئىبن ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. يەنى بۇ كۇنيىتى ئىكەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۈگىتىلسە، مېيىتنى دەپنە قىلغان ئىشىدىن تۈگىتىلسە، تۇرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مېيىتنى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئازراقچە تۇرتتى. دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىستەغفىرۇ لىئەخىكۇم. سىلىنىڭ قېرىندىشىڭىزغا ئىستىغپار ئوقۇڭلار. ئۇنىڭ ئۈچۈن تەسبىتنى سوراڭلار. يەنى ئۇنىڭ ئۈچۈن ئاش ئىماننىڭ ئۈستىدە مۇستەھكەم بولۇشنى ئاللادىن شۇ سوراڭلار. چۈنكى بۇ مەييىت ھازىر نېمە قىلىۋاتىدۇ؟ سورىلىۋاتىدۇ، سوراق قىلىۋاتىدۇ. دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيتتى. دەيدۇ. ئاندا بولغاندىن كېيىن، مانا مۇشۇ دۇئانى، مۇشۇ گەپنى مانا دەپنە قىلىپ بولغاندىن كېيىن بىر مەزگىل ئاشۇ يەردە تۇرۇشىمىز ئۈچۈن كېرەك. ھېچ بولمىدى دېگەندە، مانا مەييىتنىڭكى تۇغقانلىرى ئاشۇ يەردە تۇرۇپ، دۇئا قىلىپ، مانا لا ئىلاھە ئىللاللاھنى ئوقۇپ، دۇئا، ئىستىغپار، مۇشۇنچە ئوقۇشىمىز كېرەك. ئىككىنچى ھەدىس. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەمر. قاچانكى دەپنە قىلساڭلار سىلەر مېنى، پەس تۇرۇڭ سىلەر مېنىڭ قەبرىمنىڭ ئەتراپىدا بىر نېمەسىنىڭ مىقدارىكى مانا بوغۇزلىنىدۇ تۆگە. ۋە ئۇنىڭكى گۆشىنى نېمە قىلىنىدۇ؟ تەقسىم قىلىنىدۇ. بىر تۆگىنى ئۆلتۈرۈپ، گۆشىنى تەقسىم قىلغانغا قەدەر مېنى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ تۇرۇڭلار. ھەتتاكى مەن سىلەر بىلەن نېمە قىلغايمەن؟ مەن ئىستىئناس قىلغايمەن. يەنى ئازراق ئەمدى قەبرە يالغۇز ياتقاندىن كېيىن، سىلەر ئازراق تۇرغاندىن كېيىن ھېچ بولمىدى دېگەن سىلەرنىڭ ئاۋازىڭلارنى ئاڭلاپ قالىمەن. ئاندىن كېيىن بۇ يەرگە كۆنۈپ قالىمەن. سىلەر كۆنۈپ ئاندىن قەبرىگە چۈشۈپ قالىمەن. ۋە بىلىمەن، ئانداق بىر نېمەسىنىكى، مېنى مۇراجىئەت قىلىمەن، ئۇ نەرسىلەر مېنىڭكى رەببىمنىڭكى ئەلچىلىرى بىلەن مەن نېمە قىلىمەن؟ مەن مۇراجىئەت قىلىشىمەن. مەن بۇنى بىلىمەن. يەنە ئۇ يەرگە كىرگەندىن كېيىن سىلەر قېلىپ قالىسىلەر، ئازراق تۇرساڭلار، ئاندىن كېيىن مېنىڭ قېشىمغا مۇنكەر نەكىر كىرىپ، ئاندىن كېيىن سوئال سورايدۇ. مەن بۇنى چۈ بىلىمەن. ئانداق بولغاندىن كېيىن دەرھال نېمە قىلىپ كەتمەڭلار، دەپنە قىلغان قويۇپ چۈ كەتمەڭلار، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، جەزمەن بۇ ھەدىس ئۆزىنىڭ ئۇزۇنلۇقى بىلەن يۇقىرىچە دېيىلگەن. دېدى ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ، مۇستەھەب قىلىنىدۇ شۇ ئوقۇلغاي قۇرئاندىن بولغان ئازراق بىر شەيئىنى قەبرىنى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن قەبرىستانلىقتا ئوقۇيغان. ۋە ئەگەر تۈگەتسە ئۇلار قۇرئانى كەرىم ھەممە ناھايىتى چىرايلىق ئىش. بىدئەت ئەمەسكەن. بىدئەت ئەمەسكەن. سۈرە ياسىن ئوقۇپ، ھەتتا بىزنىڭ رايونلىرىمىزدا يەنە ئاشۇ تۈنەكلەپ، ئاشۇنداق قىلىدىغان بىر ئىش بارتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئىلىمسىز، ئىلمى ئاجىز بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بۇنىڭكى ئۆزىنى بۇ خاتا، بۇ توغرا ئەمەس، بۇ دەپ ئاشۇنداق قىلىپ، يەنە نەچچىلىگەن ئىشنى شۇ يوق قىلىۋەتتى ئەمدى. بۇ نېمە ئەمەس، تازىچۇ، ئوبدانچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، مانا دەپنە قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئازراق بىر مۇددەت تۇرۇپ، قۇرئان ئوقۇپ، دۇئا قىلىپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، مانا ئاشۇنداقچۇ قىلىشىمىز كېرەككەن. ئاشۇنداق قىلىشىمىز كېرەككەن. بۇ ھەدىستە بار. بۇ بىر سۈننەت. بۇ بىدئەتچۇ ئەمەس. بابۇ سەدەقەتى ئەنىل مەييىتى ۋە دۇئائى لەھۇ. بۇ مەييىتنىڭكى، مەييىتنى دەپ سەدىقە بېرىشنىڭ بابىدۇر ۋە مەييىتكە دۇئا قىلىشنىڭ بابىدۇر. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەم ئۆلگەندىن كېيىن شۇ كىشىنىڭكى ئۆزىگە ساۋاب بولسۇن دەپ بىر سەدىقە بەرسە، پۇل بېرىپتۇ يا ئۆي بېرىپتۇ يا بىر نەرسە قىپتۇ، ماددىي بىر نەرسىنىڭكى ئۆزىنى، ساۋاب بولىدىغان نەرسىنىڭ ئۆزىنى، بۇ نېمە ئۇ بولىدۇ. ۋە يەنە شۇ مەييىتكە دۇئا قىلىشنىڭكى بابىدۇر. يەنى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمگە، شۇ ئادەمنىڭ ھەققى ئۈچۈن، مانا گۇناھىنىڭ ئەپۇسى بولۇش ئۈچۈن، مانا ئىمانىنىڭ ئۈستى مۇستەھكەم تۇرۇش ئۈچۈن، جەننەتكە كىرىپ خاتالىقىنى ئەپۇ قىلىش ئۈچۈن، مانا مۇشۇ قىلغان دۇئانىڭكى ئۆزى نېمە ئۇ دۇرۇس. ئۇنىڭغا نېمىسى بار؟ پايدىسى بار. ئۇ بىدئەتچۇ ئەمەس، ئۇ يېتىدۇ. دېدى ئاللا تائالا، ۋەللەزىنە جائۇ مىن بەئدىھىم يەقۇلۇنە رەببەنە ئىغفىر لەنە ۋە لىئىخۋانىنە سەبەقۇنە بىل ئىمان. دېدى ئەمەسمۇ ئاللا تائالا، ئاللا ئايەتتە. ۋە ئۇنداق بىر ئىشقا كەلدىلەر ئۇلار، ئۇ ئۆلۈپ كەتكەن كىشىدىن كېيىن كەلگەن كىشىلەر. دەيدىلەر ئۇلار نېمە دەيدۇ؟ ئۆلۈپ كەتكەن يا تۇغقانلىرى يا كىشىلەر، ئۆلۈپ كەتكەندىن كېيىن كەلگەن كىشىلەر، يا دۇنياغا قېلىپ قالغان تۇغقانلىرى كىشىلەر دەيدىكى، نېمە دەيدۇ؟ ئەي بىزنىڭ رەببىمىز، بىز ئۈچۈن ۋە بىزنىڭكى بىزدىن بۇرۇن ئۆتۈپ كەتكەن بىزنىڭكى قېرىنداشلىرىمىز ئۈچۈن، يەنى ئىمان بىلەن، ئىمان ئېيتىشتا بىزدىن بۇرۇن كەتكەن، بۇرۇن ئۆتۈپ كەتكەن، بىز كېيىن ئىمان ئېيتتۇق. مانا مۇشۇ كىشى ئۈچۈن، ئۇلار ئۈچۈن مەغپىرەت قىلغىن دەيدىغان مۇشۇنداق كىشىلەر بۇلار دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بىر ئادەم ئۇنىڭغا دۇئا قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئاللا ماختىدى. ماختىغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ سىز مۇشۇنداق قىلىڭلار دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆلگەندىن كېيىن مانا داۋاملىق ئىمكان بولسا بىر نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ دۇئاچۇ قىلىپ تۇرۇشىمىز كېرەك. مانا بالىنىڭكى، تۇغقانلىرىنىڭكى ۋە شۇنداق ئاغىنىلىرىنىڭكى ۋە دوستلىرىنىڭكى ئۇ ئادەمگە قىلىدىغان بىردىنبىر ۋاپاسى نېمە بولىدۇ؟ دۇئا قىلىپ قويۇش. داۋاملىق دۇئا قىلىش، ئۇنىڭ ھەققىدە سەدىقە بولامدۇ، بىر نەرسە بېرىپ تۇرۇش. يەنى سەدىقە، يەنى ساۋاب بولىدىغان بىر نەرسە ئۈچۈن قىلىپ قويۇش. مەسىلەن، قۇرئاندا بىر ئايەت ياكى بىر سۈرىنى ئوقۇپ، مۇنۇ ساۋاب بالانىڭغا بولسۇن، پاكىن پۇكۇن دوستۇمغا بولسۇن. يا بىر كىچىككىنە 1 پۇڭ يا 2 پۇڭ ياكى 1 سوم يا 2 سوم نەرسىنى شۇنداق بىر نېمە قىلىپ قويۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇنى سەدىقە قىلىپ، بۇنى ساۋاب مۇشۇنداق بولسۇن دېگەنلىك بۇ ۋاپا قىلىشنىڭ نېمىسى ئۇ؟ مانا ئىپادىسى. بۇ ناھايىتى ياخشى ئىش. بىرىنچى ھەدىس، ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مېنىڭكى ئاپام، مانا ئۇبتىلەت نەپسۇھا. مانا جەزمەن مېنىڭ ئاپام، مانا يوقىتىلدى ئۆزىنىڭكى نەپسىنى. نېمە قىلدى؟ ئۇنى يوقىتىلدى. يەنى، پەلەتە دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى نەپسىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزى يوقىتىپ، يەنى ئۆزى نەپسى ئۆلۈپ كەتتى. ۋە كۆرۈنمە بۇ ئاپامنى ئەگەر گەپ قىلغان بولسا ئىدى، سەدىقە بەردى. بۇنى كۆرىمەن. دېگەندىكىن، دەپ ئاندىن كېيىن، ئايا، بۇ ئاپام ئۈچۈن بولامدۇ؟ ئەجىردىن ساۋاب بولامدۇ؟ شۇكى، مەن ئۇ ئاپامنى دەپ سەدىقە بەرسەم، ساۋابى بولامدۇ؟ دېدى بۇ ئادەم. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، سەدىقىسى بولىدۇ، ھە، ساۋابى بولىدۇ. سەن ئاپاڭغا ۋە تۇغقانلىرىڭغا مانا مۇشۇنداق سەدىقە ۋە ئۇنىڭغا ساۋاب بولىدىغان بىر نەرسە قىلساڭ، بۇنىڭكى ساۋابى ئاش دېگەن ئادەمگىچە يېتىدۇ. دېدى، دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، قاچانكى بىر ئىنسان ئۆلسە، ئۈزۈلىدۇ، كېسىلىدۇ، بۇ ئادەمنىڭكى ئەمىلى ئۈچۈن كېسىلىدۇ. توختايدۇ ئەمدى. يەنى پەرىشتە، ئىككى تەرەپ پەرىشتە ئىشنى تۈگىتىدۇ. تۈگەپ، شۇنىڭ بىلەن دەرھال ئۆلدىما، شۇنىڭ ئىككى تەرەپلىك پەرىشتە بۇنى ما ياخشى يامان ئىش قىلدى، ساۋاب ئىش قىلدى، گۇناھ ئىش قىلدى، ھەممىسى تۈگەيدى، تۈگىدى. تۈگەيدۇ. لېكىن ئۈچ ئىش تۈگىمەيدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ شۇ ئۈچ ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىپتۇردى، قىپتۇردى دەپ بولىدۇ. بىرىنچىسى، سەدىقە جارىيە. بىر سەدىقىكى، بۇنىڭكى پايدىسى ئومۇمىي مۇسۇلمان خەلق ئۈچۈن داۋاملىق مانا يېتىپ تۇرىدىغان. قاۋۇ مەسچىت سېلىپ قويۇش، مەدرىسە سېلىپ قويۇش، كىتاب باستۇرۇش، تەشۋىقات، ئۇنىڭدىن باشقا دىننىڭكى مەنپەئەتى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن، مۇشۇنداق ئومۇمىي خەلق مەنپەئەت ئالىدىغان بىر ئىشنى قىلىپ قويۇش. مانا مۇشۇنى ھايات ۋاقتى قىلىپ قالسا، بۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ بۇ ئادەم ھايات ۋاقتىدەك بۇنىڭكى ساۋابى ئۈچۈن يېتىپ تۇرىدۇ. ياكى بىر ئىلىمدىنكى مەنپەئەت ئېلىنىدۇ بۇ ئىلىم بىلەن. يەنى بۇ ئىلىمنىڭكى ئۆزىدىن بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئىلىمنى قالدۇرۇپ قويۇپتۇ. ئۆزى بىر بالىنى ئوقۇتۇپ، يا بالىسىنى ئوقۇتۇپ، يا كىشىلەرنى ئوقۇتۇپ، يا كىتاب يېزىپ، تەشۋىق قىلىپ، تەبلىغ قىلىپ دېگەنىدەك بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن، بۇ ئادەمنىڭ ئەمىلى بولىدۇ ئەمدى. ئەمىلى بولغاندىن كېيىن يا يېزىپ مۇشۇنداق قىلىپ قويغان بولسا، بۇنىڭدىن ئاندىن بۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئوقۇپ ئاشتاق ئۇنى پايدىلانغان بولسا، مانا شۇ ئادەم، قانچە ئادەم ئوقۇپ پايدىلانغان بولسا، ئۇنىڭ ساۋابى، مانا ئاش ئۆگىتىپ قويغان، تەرجىمە قىلىپ قويغان، دەپ قويغان، مانا ئۇقتۇرۇپ قويغان، يېزىپ قويغان، مۇشۇ ئادەمگىچۇ بولىدۇ. بولىدۇ ئەمدى. ئۈچىنچىسى، يا بىر ياخشى بالا ئىكەن، مانا بىر بالا ئىكەن ياخشى ئىكەن. يەنى ياخشى بىر بالا باركەن. كى بۇ بالا ئۇ ئادەم ئۈچۈن دۇئا قىلىپ تۇرۇپتۇ. يەنى بۇ ئادەم ئۆلگەندىن كېيىن دۇئا قىلىپ تۇرغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى مۇشۇ قىلغان ياخشى بالىسىنىڭكى دۇئاسىنىڭكى مانا ساۋابى ۋە ئۇنىڭكى ئىجابىتى بۇ ئادەم ئۈچۈن يېتىپ تۇرىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن قانداق قىلىڭ؟ سىز ھېچ بولمىدى دېگەندىكىن ئۆزىدە سىز بىر سودىگەركەنسىز، پۇل باركەنسىز، يا بىر ماددىي نەرسىڭىز باركەن، ئۇنىڭ ئۈچۈن سىز نېمە قىلىڭ؟ سەدىقە قىلىۋېتىڭ. بۇنىڭ ساۋابى ئۈچۈن يېتىدۇ. يا بولمايدۇ، سىزدە بىر ئىلىم باركەن، ئىلىمنى بىكار ئوقۇپ قويۇپ، بىر قانچە يىل ئوقۇپ قويۇپ، بىكار ئۇ چۈشۈپ تۇرماي، يا ئۆگىتىڭ، يا دەڭ، يا يېزىڭ، ياكى شۇ ئۇنچە كىشىلەرگە چۈشەندۈرۈڭ، ئۇقتۇرۇڭ. بۇنىڭ ساۋابى يېتىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بالىڭىزنى ياخشى تەربىيەلەپ قويۇڭ. ھالال ھارامنى بىلىدىغان، دۇرۇس دۇرۇس ئەمەسنى بىلىدىغان، مۇشۇنداق قىلىپ نېمە قىلىڭ ئۇنى؟ مانا نېمە قىلىپ قويۇڭ، تەربىيەلەپ قويۇڭ. ياخشى بولسا، مانا ئاللانى بىلىدىغان، قۇرئاننى بىلىدىغان، مانا دىننى بىلىدىغان، ھالال ھارامنى بىلىدىغان، زۇلۇم ۋە ئۇنىڭدىن باشقا مانا، باتىل خاتانى بىلىدىغان مۇشۇنداق بالا قىلىپ قويسىڭىز، بۇ بالا نېمە قىلىدۇ؟ بىكار تۇرماي، سىز ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ بويىچە تەربىيە بويىچە يەنە ناماز ئوقۇيدىغان، دۇئا قىلىپ تۇرىدۇ، مۇشۇنداق قىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ئىشنى قىلىڭ. چۈنكى بۇ بالىنىڭ قىلغان دۇئاسى سىز ئۈچۈن يېتىپ تۇرىدۇ. ئۇنداق مۇشۇ ئىشنى قىلىڭ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا ئۆلۈپ كەتكەن ئادەمگە ئۆلگەندىن كېيىن قىلىدىغان بارلىق نەرسىنىڭكى ساۋابى شۇ ياخشى ئىشنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم ۋۇجۇدقا كېلىشكە سەۋەب بولۇپ قالغان بولسا، بۇ ئىشنىڭ ساۋابى، بۇ ئىشلارنى قانچە ئادەم قىلغان بولسا، بۇنىڭ ساۋابى ئۇ ئادەمگە يېتىپ تۇرىدۇ. يەنە ئۇ جىق نېمىلەر بار، بۇنىڭدا باشقا ھەدىسلەرچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن بالىمىزنى ئوبدانچە ئوقۇتۇشىمىز كېرەك. ئەڭ ياخشىسى، يەنە بىرسى بىلگەن ئىلىمنى يەنە بىر ئادەمگە ئۆگىتىپ تۇرۇشىمىز. بىلىمنىڭكى نېمە، دىنىي ئىلىم بۇ يەردە ئەمدى. ئاساس، بۇنى قىلىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.